بالشهر شهر ال 11 بكون العنف مناهضة العنف ضد المرأة. أما نحن بنشوف إن بدل ما العالم كلها عم تحتفل بمناهضة العنف، يعني رفع العنف ضد المرأة، بنشوف بهذا اليوم بتزامن مع الاحتفالات والمظاهرات المناهضة للعنف ضد المرأة، بنشوف الحكومة التركية وعلى رأسها حكومة أردوغان الفاشية اللي عم تقوم بأشد الضربات والهجمات بشمال شرق سوريا. لذلك هذا الهجوم بحد ذاته عنف ضد المرأة. نحن المرأة عم تتعنف بهالهجوم لأنه عم نضيع الأخ والزوج والابنة والبنت، عم نضيع أقربائنا، عم نضيع أرضنا. لذلك بكون هو العنف الأكبر ضد المرأة. لذلك نحن كشعب كردي ومع كافة المكونات القاطنة في شمال شرق سوريا من تل رفعت والشهبة لحتى ديريك، واجبنا نقاوم ونساند قوات الجريلا، قوات قسد ضد الاحتلال التركي. Berxwedaniya ku li Îmralî, berxwedaniya dîrokî ku li Herêmên Parastina Medya bi serkêşiya YJA Star heta berxwedaniya Bakur û Rojhilatê Sûriyê, Rojavayê Kurdistanê em silav dikin û em dibêjin bi vê rihî û bi vê moralî weke gelê Helebê taxên Şêx Meqsûd û Eşrefiyê em piştgirî didin û wê moralê jî em ê vê berxwedaniyê bi ser bixin û serkeftin wê bi sûgeriyê me bê. Piştî vê yekê em dizanin sîstema baviksalarî ku bi îdeolojî û bi hişmendiya zordestî her wiha desthilatdarî û zilamtî ku 5500 sal e li ser jin tê meşandin, di heman demê de li ser civakê jî tê meşandin.